pas forcément mortel, mais dont on peut vivre avec le plus normalement du monde. La diabète, c'est le diabète. Pour commencer, c'est masculin. D'accord. Alors le diabète, on devrait distinguer le diabète un diabétique. Ouais, j'étais à 10 ans, ou j'étais à 1 an, ou j'étais à 5 minutes. Oui. بالك عمر كرشات ياكم يبوستيف ديجستيف ما تقيسوا الجرامات يقول لي راه عندك ديابيت. يدير ريجيم يدير دوانه يسار ما يخليش نقول هنا وقتي يروح وقت ما كل وقت يديره. هما يجي كثرة عند كبار السن اللي زعما يكون عندهم بزاف سكر ما خصهمش ياكلوا بزاف. صدير انا مرض نعرفه من بكري بالك يكون مولاه فيه وما على بالاش حتى يروح يعير باش يتحلل له. Le diabète en général, كاين diabète type 1 ou كاين type 2. كاين type 1, il est surveillé par sous les comprimés, ou type 2 l'insuline. Je suis diabétique, c'est عمتي في 8. Non. Et vous? Non. Alhamdulillah, les deux. Moi j'avais un début de diabète. Oui. Parce de que quel j'étais type? type 1. Oui. C'était pas grave. Mais quitte les analyses et tout, c'était En fait, moi je suis pas diabétique, Dieu merci d'ailleurs. Et par contre, mes deux parents sont diabétiques. Ma grand-mère c'était une diabétique. Et j'imagine que ça fait quand même un petit quelque chose dans une famille algérienne. Non, je ne suis pas diabétique, mais عندي connaissance. احنا قاعد فينا ديابيت. السكر شويه ناقص من عندنا فهمتوا؟ كيف ما فيش سكر. ان شاء الله السكر نسبة تاع السكر وشويه ناقصه. انت عندك طبيب يوم الديابيت ما تعرف؟ لا. جدي وجدات. نو الحمد لله ما فيهاش ديابيت. الطبيب تاعك عندك ديابيت؟ جدي فيه ديابيت. ولا كاين لا فامي تاعك ديابيت؟ بالك كاين. هي مريضة. Par rapport à ma mère, hein, tu sais, j'ai commencé à connaître cette maladie parce que je m'occupe de ma mère qui est diabétique. La famille, diabète, La fatigue, je crois. D'accord, La sécheresse, je crois, de la bouche. Je pense que c'est ça, hein, je sais pas. Et puis, je pense aussi, surtout la vue aussi. ما يقدروش يمشوا بزاف. بون ما تجيهم خضرات نقول لهم صوالح السال Au fait, pour ma mère, elle a accepté tout de suite, contrairement à mon père. Il a trouvé ça quand même, il a trouvé qu'il a été trahi par son corps et il a eu quand même un peu de mal à s'adapter au début. Mais sinon, il a fini par être convaincu que le diabète, c'est pas forcément une maladie grave, c'est une question d'hygiène de vie dont on peut vivre avec le plus normalement du monde. Et qu'il a commencé à prendre ses médicaments le plus normalement du monde. Le pied, فهمتي كاين لو بروبليم دو بيي ما تشوفش مليح، كاين البرويار ما تشوفش مليح، كاين لا سيشريس دو لابوش، وكاين ليبو تاني من يطيح هذيك الاعراض تاع عرق، ترجف، الجوع، هذو هما الاعراض تاع ليبوغليسيمي. ستريس يجوعوا بزاف يبغوا يشربوا الماء. تقدر لي الراس براسي ولا كتافي منا ولا كرعيه ولا كل شيء. نهار اللي يقدر يكون برا ولا نجوع ولا تجيني كالدوخه ونطيح. بيان سور كاين ديابيت اللي تكون مريض تضرب في كراعك ولا في يدك ولا يخليك بزاف بالك يقطعوا لك كراعك بالك مش عارف انا بزاف. كانت عندي دوخه، البروبليم في لافي باسكو جيتي اوبيز بزاف. J'ai perdu à cause de ça, j'ai perdu 19 kilos. يشتم شويه يرشفوا زعما هكا يعطشوا يشربوا بين الزعف يصوتوا زعما ماشي مليح لهم لينار سبري كانت معايا وحده واقف معايا
فيها ديابات زعما ملي تزعف مسكينه كتبان لها خاطر يجيها ثاني الفيرتيج على الظروف الاعراض حتى اللي راه صحيح راه عندها اعراض ما نقدروش نديرو لا ديكلاج بين واحد اللي صحيح وواحد اللي عنده لا مرض تاع الديابات باسكو لا سيتياسيون تاع الديابات صافي دي كاليتي يضرب في ليرا يضرب في لي جيو وكاين دي شوز واحد كما نقولوا حنايا ما يديروش ريجيم ديال الاكل كما نقولوا حنايا كما نقولوا ما يديروش ريجيم تاع الماكله كما نقولوا الاكل زعما كما نقولوا يكثروا من السكر يكثروا من كما نقولوا صوالح اللي يضروا الانسان كما نقولوا الحلوى الكاطو صوالح هادو اللي يكثروا السكر والسمان ولا يكثروا الحلاوه بريمو يقول لك سي هيريديتير انا بيرسونيلمون هيريديتير بالك 10% با فورسيمون كان ديابيت يحكم من 75 70 هي رايحه وانا نعرف رايحه وراسه والجوزيام بالك خلعه بالك صديقو امبوسيبل باش تجي من الماكله اللي ما يتبعوش ريجيم ما يكونش عندهم ريجيم هكا ياكلوا نابورت كوا ولا حاجه بات لي كيما حاجه تاع خلعه حاجه تاع كيفاش ياكلوا شوك ولا حاجه ولا اكسيدون ديال ياكلوا بزاف السكر هي شكون تبان لك كبار ولا صغار هما اللي يجيهم بزاف سمان ولا ركاك سمان Je pense qu'il est héréditaire premièrement. La deuxième des choses, les gens Une qui sont personne qui est obèses. obèse. Tout le monde. Tout le monde, ouais. Je pense que c'est tout le monde. De 40 ans plus. Ou de l'autre, les jeunes. Les enfants. Non, c'est général. Maintenant, c'est une maladie du siècle, c'est en général. Tout le monde est touché par cette maladie. Parce que le Kotra, il y a les nerfs. Et tout le monde est sur le qui-vive. Alors automatiquement, personne n'est à l'abri. الناس كاين كلش كبير ولا تقلق والزعاف والصوالح. انا بات لي اللي فهم زعما شويه فهم بزاف؟ بات لي باسكو نعرف بالك مرا وحده ولا زوج وجوج شويه سمان اللي يكون سمان كتصل حاج الزوجه اللي جدودهم وكاع مرض بالحمومه وين راك سيرات انا نقول من الزعاف يجي من الواحد يكون مقلق قلق. Par rapport à la catégorie, je pense que c'est la catégorie des vieillards, ce qui n'est pas vraiment le cas parce qu'on entend parler des jeunes qui ont été touchés par le diabète. C'est quand même nouveau dans une société comme la nôtre. Mais depuis toujours, on a toujours su que le diabète est lié à une certaine catégorie d'âge un peu tardive.